ሰላም ሰላም ቤተሰብ ከመይ ትኾኑ ኣነ ቦገኔ ሰላም እየ ንሎም ማዓንቲ ድማ ገንዘብ ዝኸፍል ዩቲዩብ ቻናል ኣብ ኢትዮጵያ ንምኽፋት ብጣዕሚ አስቸጋሪ ፀኒሑ እዩ ኮይኑ ግን ንሎም ማዓንቲ ብዘይ ምንም ቁፅሪ ስልኪ ኣብ ኢትዮጵያ ገንዘብ ዝኸፍል ዩቲዩብ ቻናል ከመይ ጌርና ንኸፍት ቀደም ሰዓብ ሒዘልኩም መፅእ ኣለኹ እዛ ቪድዮ ላይክ ሸር ብምግባር ናይ ኩሉ ግዜ ቤተሰብ ኩኑ ንሎም ማዓንቲ ገንዘብ ዝኸፍል ዩቲዩብ ቻናል ከመይ ጌርና ከም ንኸፍት ክንሪኢና ቀጥታ حدش إيميل نخفات لاو يوتيوب channelنا ويكع لاو جوجل أكاونتنا لاو كروم كتاس ناو إيميلات كنكفتر لهم نخيل نولو أبليكيشنات كنعت لنا الذي قد أنا لاو يوتيوب أتلخو قد أنا لاو يوتيوب أتلخو أو يوتيوب بمتهاي دما أو زي حدش أكاونت نخفات تا أوزي بنابرات مينا أكاونت خمسي فوتو everyone talk ناتي بخمسي ملك أرين لنا تكون كعب خمسي ملك أخريوكم يو سلازين نتا فوتو يوتيوب للات نعب منك تجمروا سلازي حدش نفات لزخون علمنا تا أوزينيات ترياتكم سويتش أكاونت لول نساب منك نجمرا مالتي نسامسنا خانايا نسامسنا خانا يا دم أوزي ناي مدمار ملكت يري الناس لذي ناي مدمار ملكت أوزين تترياتكم لعلي بزح إيميلات تخافتنا يوم فيكات يكون أورجينالات كلنا خليهم كينوغنا أوزي لعلى لنا تانا مدمار ملكت تترياتكم زيا نساب منك حدش يوتيوب شانل المخفات نجمر باسورد ويكا ناي اوفونا باسورد قاد نخلو دما نحبرنا اي فقاد هيبه بخمزي ملكو نخافته اي سلازي اوزي حدش يوتيوب شانل المخفات سلازخون علامنا حدش يوتيوب شانل سلازخون اوزي ترايكم كريت اكاونت لولن ساب منك حدش يوتيوب شانل كنكفتينا سلازي اوزي تخنقبر لنا كلتا عينه تكففل اكففتا يوتيوب شانل لو يكع كلتا عينه تكففتا جوجل اكاونت له سلازي حدا وزيت for my personal use لله تقاصيل دماوزي for work my business لله ناي business نا ناي قلي لو سلازي انا ناي قلخ مرصيه انا زي انا يقلخ مرصيه نسخاتكم دما انا يقل تول personal تول حساب ممراط تساغرو اوزي دما ناي مجمريا سمنا يبلنا بموصال دما اوبشنال ወይ ከዓ ክንዘለለ ንኸዲና ተኸኢልና ለኹም ወለ ንኸዲና ስለዚህ اوزي ماما كلية بخمسي ملك عملي اللخو اوزي ون بقى انا اخذتكم نمري ساكتين تنكم ولايه بخمسي ملك اوزي دما استولدنا لعامة مهرات نخمل يحبرنا اوزي كنمل خلينا قن لبخنا ولا زلنا لعلى 10 عامد كنمول لنا تزي كوينو لايف كأتينا يخلي كوتاس لابوز إحنا قرنا خناتي يتبوتي جوجل زي كناتو تخينا يجدونا يتحتي 10 نحرا خينا سلازي أوزي لعلى 10 فورم خنمول لنا أوزي لخنا ساكت مولين سخاتكم استولدكم كليات مول تخليهم أوزي ملي اللخو أوزي جم كل تشحيلي اللخو خنياتو لعلي انت تحتي 10 رخمة اللي مالتي اوكي بموص على اوزي ودريكم قال لك لا صوت خنوزي كتمرص لكم كاستم يلون كسغر يخيا سلازي ميل لي لخو كاوني كاستيليا بموص على اوزي كاوتوم زحفكم سمات ني جوجل اكاونت زخونو مرص يبلنلو اوزي بعلو كلته ازغاجي ليلو سالسيت دما اوزي دما بعلي زي ميچني بناي علي كريت غبري خليه اوزي اتي دما كريت اون جيميل ادرس يلنالو حدش ايميل نو علي كريت غير سغري خليه خوين ግን بتقدم يتزلا ወይ ከዓ بتخلي يتزلا حادي ان مريض كسغريه مالتي ስለዚህ بخمس መልክዕ ሰገር ኣለኹ اوزي دما باسورد رقم يلكم اوزي زي ترسعو باسورد كتصحف لكم مكنياتو لمن يكون ማንም ክትሰጋገሩ ከለኹም ፓስዋርድ ከሓተኩም ስለዚህ ኣነ بخمسي መልክዕ
ክኸፍት ይኽእል እየ ስለዚ ብኸምዚ መልክዕ እንታይ ይብለና ኣብዚ ክንግንዘቦ ዘለና ኣብዚ ሓደ ፊደላት ይብለና ብምቕጻል ከዓ ቁጽርታት ይብሎ ከምኡ ሲምቦላት ስለዚ ብዛውዝኒ መምርሒ ተገንዚብኩም ፓስዋርድኩም ክሬት ክትገብረለኩም ተውዝኒ መምርሒ እንድሕር ዘየማልኹም ፓስዋርድ ንክትከፍቱ ከፍተ ይገብረልኩም እንድሕር ካብ መምርሒ ዘየማልኹም ግን ናብ ዝቕጽል ስቴፕ ንክትሰጋገሩ ከፍቲ ይገብረልኩም ስለዚ ኣነ ኔክስት ክብለየ መምርሒ ስለ ዘማላኹ ይሄው ኔክስት ይልንሎ ስለዚ ብምቕጻል ድማ ኣብዚ ተተራያትኩም ኣብዚ ድማ ኔክስት ትብለላ ንሳ ብምንካ ኔክስት ክብለየ ኣብዚ ድማ ዩቲዩብ ካፊተ ናወዳኹ እየ እዚ ድማ ኣይ ኣግሪ ክብለየ ብምቕጻል ኣግሪ ልልሎ ንሱ ብምንካ ድማ ኣይ ኣግሪ ክብለየ ብኸምዚ መልክዕ ንእሽተይ ናይ ኮኔክሽን ችግር ተዘይኮይኑ ቶሎ ብፍጥነት ኢሉ ካፍተልና ስለዚ ንእሽተይ ናይ ዋይፋይ ስለ ዝኾነ ሕዚ ንኣትየድና ይርከብ ቤተሰብ ጉግል ኣካውንት ከፊትና ወዲና ለና ሓዚ ቀረና ድማ ዩቲዩብ ቻናል ከመይ ጌርና ክሬት ንገብር ብምቕጻል ድማ ቱ ስቴፕ ቬሪፊኬሽን ከመይ ጌርና ኦን ከም ዝገብሮ ክንሪና ስለዚ ሕዚ ቀረና ኣብዚ እንድሕር ሪኢኹምዎ ኣብዚኣ ዘላ ኤም ምልክት ታዝኸፍትና ያ ጉግል ኣካውንት ዩቲዩብ ቻናል መጀመርያ ክሬት ክንገብርና ቀድሚ ቱ ስቴፕ ቬሪፊኬሽን ምብራህና ስለዚ ንሳ ብምንካ ንሳ ዩቲዩብ ቻናል ክሬት ንምግባር ድማ ኣብዚኣ እዚኣ ንነኻ ማለት እዩ ንሳ ምስ ነኻእናያ ድማ ዩቲዩብ ቻናልና ይቅርታ ዩቲዩብ ቻናልና ኣብዚኣ ክሬት ንገብር ስለዚ ኣብዚ ዝደለናዮ ዓይነት ሽም ክንህብ ንኽእል ኢና ኣብዚ ኔም ይብለና ዝደለናዮ ዓይነት ሽም ኣብዚ ድማ ሃንድል ይብለና ኣብ ዩቲዩብ ቻናልና ሊንክ ወፀልና ንደልዮ ሊንክ ምፅሓፍ እዩ ስለዚ ኣብዚ ኣነ ናይ ዩቲዩብ ቻናለይ ስም ክመርፆ ዝደለኹ ኣብዚ እንትን ክብሎ እየ ንስኻትኩም ድማ ብኸምዚ መልክዕ ዩቲዩብ ቻናልኩም ክፅሕፉ ትኽእሉ ኢኹም ኣነ ኣብዚ ኤምጂ ይቅርታ ብዓብዪ ክገብሮ እሞ ኤምጂ ሾው ኢለየ ኣለኹ ስለዚ ብኸምዚ መልክዕ ድማ ሴቭ ክብለየ ኣብ ሴቭ ክትብሉ ተደሊኹም ኣብዚ የላትኩም እዚኣ ብምንካ ሴቭ ትብልዎ ናይ ዩቲዩብ ቻናልኩም ስም ጽሒፍኩም ወዲኹም ኣለኹም ሴቭ ኢልኩምዎ ስለዚ ኣነ ድማ ኣብዚ ሃንድለይ ድማ ልክ ኣብዚ ስመይ ብዘእትኽዎ ኣብዚ ድማ ተተረዲእኩም ወይ ከዓ ተተራእይኩም እዚኣ ተሃንድለይ ድማ እዚኣ መፅያ ተቐሚጣላ ኣብ ላዕላይ ስለ ጽሓፍክዎ እዩ ስለዚ ሕዚ ቀሪን ድማ ክሬት ማል እዩ ክሬት ማል ድማ ታብዚኣ ኒያ ብምንካ ዩቲዩብ ቻናለይ ክሬት ገይረ ዩቲዩብ ቻናል ሕዚ ካፊተ ወዲእ ኣለኹ የው ቻናል ክሬት ዲሉ ጽሑፍ መፂልና ኣሎ ስለዚ ብምቕጻል እንታይ ቀሪና ሕዚ ዩቲዩብ ቻናል ክሬት ገይረ ኣለኹ ሕዚ ቀሪኒ ኣብ ዩቲዩብ ቻናለይ ዝተፈላለዩ ቪድዮታትን ፎቶታትን ምድላዋትን ምፅዓን ጥራይ እዩ ስለዚ ንምፅዓን ድማ ኣብዚ ኣንያ ናይ ምድማር ምልክት ብምንካ ናይ ባዕለይ ስራሕቲ ኮይኑ እየ ከምኡ ላይቭ ከኣቲ ይኽእል እየ ዝተፈላለዩ ምድላዋታት ክፅዕን ይኽእል እየ ስለዚ ብኸምዚ መልክዕ ኣብ ዩቲዩብ ቻናለይ ክፅዕን ይኽእል እየ ብምቕጻል ድማ ዝቐረየኒ ሕዚ ዩቲዩብ ቻናለይ ቨሪፋይ ምግባር እዩ ዩቲዩብ ቻናለይ ቱ ስቴፕ ቨሪፋይ ምግባር ድማ ኣብዚ ብምታይ ጉግል ኣካውንት ብምንካ እሳ ቨሪፋይ ክገብራ እየ ኣብዚ ድማ ናይ ዩቲዩብ ቻናለይ ከምኡውን ጉግል ቨሪፋይ ንምግባር ቱ ስቴፕ ቨሪፊኬሽን ኦን ንምግባር ኣብዚ ዝተፈላለዩ ሆም ፐርሰናል ኢንፎ ዳታ ፕራይቬሲ ሴኩሪቲ ፒፕል ሼሪንግ ፔመንት ዝብል ኣለዉ ንሳቶም ካብኣቶም እዛ ሴኩሪቲ ትብል ብምምራፅ ኣብዚ ተተራእየኩም ሴኩሪቲ ትብል ንሳ ብምምራፅ ኣብኣቶም ዋና ቀንዲ ክነብሮ ዝግበአና ኣብዚ ዩቲዩብ ቻናለይ ቨሪፋይ ስለዘይኮነ ቁፅሪ ስልኪ ስለዘይኣትዮ ኣብዚ ናይ ብጫ ምልክት የርእየኒ ኣሎ ስለዚ ቨሪፋይ ምስ ገበርክዎ ድማ እታ ብጫ ምልክት ናብ ቆፃል ምልክት ክትቀየር እያ ስለዚ ኣብዚ ክገብሮም ዝግበአኒ ዓበይቲ ጥንቃቐታት ወይ ከዓ ዩቲዩብ ቻናለይ ብካልእ ሰባት ሃክ ንኸይግበር ክገብሮ ዝግበአን ጥንቃቐታት ኣብዚ የሎ የርእየኒ ሓደ ቱ ስቴፕ ቨሪፊኬሽን ምብራህ እዩ ሴኩሪቲ ኮድ ምብራህ እዩ ብምቕጻል
passkey and security coil بحال ساتم نمرة password له خبر له بسمونه ببورح له password on كجبر لني كاو أوزي لا تزخفتنا يوتيوب وكع تزخفتنا جوجل بحانت موبايل تمسجودي تشكن جبر لنا بخالة موبايلات بحرات تمسجو تو جوجل أكاونتنا هاك تجر له مالته سلازة أوزي جوجل أكاونت فورمات للو أو حانت موبايل مخانون زي مخانون تشكن جبر لنا بمقطع لما أوزي ريكفري فون لنا أو يتبقى يسرحي كوين جن بزي قدر سلكي المفاصل زخنا على وانا أو جيجن ريكفري إيميل بإيميل جرنا فيريفاي كن جورنا خلينا ريكفري إيميل زود بإيميل فيريفاي مبارك عليه بموت على محازي توستيف فيريفيكيشن فيريفاي مبارك زخنا على منا تا توستيف فيريفيكيشن تلزيا زي أبو مكا فيريفاي كن جورنا سلازين قصل نساب منكا حزين خافت لنا يركب يشتي تعجزتك اللي لنا أوزي توستي فيريفيكيشن أون مقبر ما أوزي بخلتها من قدي فيريفاكن جورن خلينا أوزي هذا بقدر سلكي فيريفاكن جورن خلينا بموت على ما أوزي ندحر أترايكم هذا بباسكي كمون ب authenticator استفاده application فيريفاكن جورن خلينا سلازي كتا بو فيريفاين مقبر تخينا بauthenticator استفاده application فيريفاين مقبر تخينا على مانا تا authenticator تلبي منك سلازي هنجا set up authenticator للساب منك أكناتينا سلازي أو زي ما بخلت من قدي verify نخجوري يحبرن له اتحادة بزيسك بسكان بمقبر كمون كالاي موبايل تهلينا بسكان بمقبر كن كفتن خلينا كوين جن كالاي موبايل تزيلنا بحنت موبايل نحرد أخوينه أو زيا إذا cannot scan it تلني أنا ساب منك verify كن جوران خلينا سلازي أنا نخ يعني أخو زيا أمس نخ أخذ ما أو زي تترياتكم توزيع زلا دمقتي لينك نسا كوبي بمقبر أو authenticator زي كوبي خجبرايه فكرتها زي كوبي بمقبر تادم وقت تطرح النيازيا فكرتها اوكي تادم وقت النيازيا كوبي بمقبر فكرتها زي كونيكشن شجر مثلا هذا كوبي بمقبر ناو authenticator استفاده application كاتيه سلازي authenticator ما تترياتكم أو زيلا زي لوزيا بمتاي verify جبرية authenticator ما وزيك بمتاي لينك خاتيه سلازي لينك بمتاي الموزي لينك المتاي حدش لينك المتاي تخينو تترياتكم أوزي اسكان تلخينا تاسكان لول دارخم بخمدي كاميرا ملكت بمنك أكنات نخينا حاججن بزا لينك سلازو خنا انتر سيت اب كيدونيا ساب منك أكناتينا سلازي أوزي سمك صحفوا لي شي ما يلسك سلازي تالينك لم تخوا أوزي كوبي يور كيتلنيا بيست خجبرايه سلازي كامز جرا سلازي تايتولا 84 نيكست خلايه نيكست لي يلخو نيكست مسول كورما اتافتيز ماتات قطراو زي دغامي كاتيايه سلازي تاقطر نمراي دما كامزي غيره سيشي اذا قطر نمراي دما انتن كادلينيو ناي جدن كاليت موبايل كدليو حجي قطرتات ببساعات سلازقاير اذن قطرتات نخيطفانا تحازيت موبايل يكعسب كدلينايو يكعسكريتو تهلينا لب زلنا سكريتو مصحف نخينا
ماشي 9 أوزي أوثنتيكيتر بمتاي تزمصنا أوزي 198 9 ساعات أخيلو مثلا تزي تجاجي هذا جماعة تزي تجاجي سلازي رنقنايو 156 كلتا 296 كلتا 209 اوكي حزله دنقنايو لنا سلازي دقامي قصر خنا مصينا سلازي دنقنايو حاجي 750 كلتاي اوكي ቤተሰብ ድሕሪ ክንደይ ድማ አውዚ ትዝን አውተንቲኬተር ቆጽሩ ተሰኺዕልና ኣሎ ስለዚህ እንተ ዘንጊዕና ተቆጽሩ በብሰዓቱ በብሰከንዱ ስለዘቀየር ተቆጽሪ አው ሰዓቱ ክንቀይረልና ስለዚህ እዚ ተቆጽሪ በትክክለኛ ፎርም ስለዝመላኽዎ አውዚ ታዚያና ትሩን ኦን ክልኩለየ ትሩን ኦን ምስልኩ ድማ ቱ ስቴፕ ቬሪፊኬሽን ኦን ኮይንለ ኣሎ ስለዚህ በከምዚ መልክዕ ድማ ስኻትኩም ኦን ክትገብረለኩም ስለዚህ አነ ቀጥታ ካእቴን ኢላውዙ ቤተሰብ ብስተሰኻዕ መንገዲ በከምዚ ዓይነት ቱ ስቴፕ ቬሪፊኬሽን ቬሪፋይ ገርና ወዲና ኣለና ስለዚህ ስኻትኩም ድማ አውተንቲኬተር እንድሕር ደቂቃታት ደንጊኹም እቲ ኮዳት ከንጥሮ ወይ ከዓ ከቀይሮ ስለዝኽእል ብትዕግስቲ ተጸቢኹም በከምዚ አውተንቲኬተር ቁጽሩ በመምላእ በከምዚ ቱ ስቴፕ ቬሪፊኬሽን ቬሪፋይ ምግባር ትኸዲኹም ብዘይምንም ስልክ ቆጽሪ በዘይምንም ስልክ ቆጽሪ ቬሪፋይ ገርኩም ገንዘብ ዝኸፍል ዩቲዩብ ቻናል በከምዚ መልክዑ ቬሪፋይ ገርኩም ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ስልክ ቆጽሪ ስካብ ትረኽቡ ድማ ብጥንቃቄ እቲ አውተንቲኬተር ከየጥፋእኹም ኣብ ቆፎኹም ኣቐምጥዋ ክብለኩም ይፈትን